ሰላማት ኩራትፋተይ ሃመይተዋኑ ኣነ እግዚአብሔር ይመስገን ሰላሚ ከምዛነ ሰላም ዘለኹ ሳትም ሰላም ክትደይ በዓልቲ ምልእት ተስፋይ ከመይ ቀኒኹም ወገነይ ክብሪስ መድኃኒዓለም ጽቡቕ ነኹ ሳትም ሰላም ክትደይ በዓልቲ ምልእት ተስፋይ ኩራተይ ካልሕና ነጻኹም ናብ ሰብዓ ቻነል ስለልመጻኹም ብጣዕሚ ደስ ይብለኒ ሓደሽቲ ለኹንኩም ሰብስክራይብ ላይክ ኣይትረስዑ ኩለኩም ይደሊ ነባራት ለኹንኩም ከዓ حسب ريتهم دست لكم تياكي كمان صحف اللي ببرتاحهم خزونا يفعلين كلاتي بار لما أنتي بناي عدنا يحاونا يوم خلنا نفدتينا يدير أمن تأثير له غدت مالي تأثير أوردي يمكن كارو حق نزران بقى مراسينه تأثير قلل ولا حنت مراسيننا كن لما أنتي نشتي تسفاسل لرؤخي أبناء كنتيبة أديس أبعاد الحالات عدنيش عبيبي لما عتل أروتو سدس لنا تحسب تدس لنا ناس حاتمون تسفاك ليكم بطعمي بولتج أنا قصد بطعم بزحيو إنه نشتي كاتجن كتنا نشتي تبلنا هي إليس الحساخة زين زينا هنا ناي هادني حمنا لك زابير أملاك كاتلو للو السر زابير أملاك الكوزو ما أملاك ولا ديت أملاك الفورورد دالمينا كاتل للو موقع سنسلت فاتحو لافتو لدالي يسرحو الفاتح يسرحو لو نور هيوتو الكملس أملاك زابير ما أملاك قدسان زابير لكردو نايخل جزيز صحتنا تمنيت نايكخون يقول لي عمن እና ናይ ወይዘሮ አዳነች አቤቤ ናይ አዲስ አበባ ከንቲባ ላዕለዎት ሓሳብ ንሽተይና ለአክነዳ ምጻመይ ትመልሰክ መጻኩም እየ ናይ ሓሳብ ታይ ምዃኑ መጀመርያ ነዳምጻ ኩልና ካብ ጸለትና ንዘክርሎ እግዚአብሔር ለክረዶ እግዚአብሔር ከተለሎ ወስሪበት ስጥራሕተ ይኾነሲ ኣብ ጭንቀት ኣብ ጸባ ኣብ ስሪበት ለሎ እግዚአብሔር አምላክ ለኩሎም ሰንሰለቱን ፈትሑ ካለለው ሕማም فويسام قبل الوجه كتجلاجيلهم هم زي بسرعة ነገሩን መሬት አውርደን እንነጋገር። እውነቱን ለመናገር አይጠቅም። እስከ መቼ ድረስ የኢትዮጵያ ልጆችን በተለያየ መንገድ ማንዋሊ እያጋፈጥን በጉልበት እያጋፈጥን እንሄዳለን መስራት እየቻለን እና خمس سماعهم وينا بحق عنده يعني دسني ديك العالم زي عين تسفى أنا فرحني رأينا بحقي عميسي حد سبت درت اللخا قصيلو ላፍቱ እስሪት ያተሞ በጣም ጊዜ ለወሰድነው እና ቡይ ሐሲባ አለ በጣም ይፈሪሕ ነበር እግዚአብሔር ምስክረኝ በጣም ይፈሪሐል ነበር ግን ሀምዛ አይነት ተስፋ ብትሰማ አለ ተስፋ ገረና ብቻ እግዚአብሔር ካትመቆፍ ሰንሰለቱ እግዚአብሔር ይፍትሐዮ እስር ለቅርሞ ለዚመለሰ ገና ብዙሕ ቆይ ለአቲ ብዙሕ አው ከምትር ለና ኳሲ አው ዝርዩ بعل اللي تقرن قدعنو زياتهم نهيز قلع يوم أردي ولا تتزولونكم من قصدي كوابات حم بقديتو سلازي أكال هزم خوينو من قصدي حبرت سو لا رد الله ليس سركو قبيلة أنا بوجني عمني لزو حسابي لزو سرزي بتعمير قامة قدامه حاجة اليوم خدنا قرب حقك في التحية لي العمن زرو كثير وانا እግዚአብሔር ሰማው ሰንሰለት ሓስለ ልፈትሕሱ እግዚአብሔር ካት መቁሕ ሰንሰለት ሲ ልክፈት ይድርሕ ኩልና ጸሎትና ልክን ኣብ ጸሎትና ክንዝክሮ የልምነ ደስ ለተሓሳሰብኩም ኩራት ሓተይ ብቻ ግን ኣብ ሓደ ላይ ብዙሓት ሓትና ብዙሕ ነገራት እናረአና ነይርና ኢና ግን ትርፊ ዘረባ ወይ ደሞ ትርፊ ነገር ለምዝራብ ይሖሽ ማለት ነባጉሓት خالي معطي كله أو تكرين بري كله أو سرين بري كله بخالي نورتنا وروح معات كنبري خالي جزيت قايرينا حمانا جرحوات خا كات حمانا جرد من قطع ولا مسلوي اللي يجي من كما أنا إنه عادني حمنا كان زابير كات سنسلت كاتو زل خيو سر እግዚአብሔር አምላክ ዳውቆ ላፍተኑ ወይወት ኻልክት ምንደስ እግዚአብሔር ይርዳ ኻይለየ ለምን ይልሃ ኮርሃዊ ኸልናኻ ኣብ ጸሎትና ንዘክራ እንትለልከን ኩራተይ
ያ ኣነ እዚኣ እየ ልምነየሉ ስለ ደስ ዝበለትኒ እያ ብጣዕሚ ስለ ደስ ዝበለኒ እየ ኣቕሪበያና يغني حاوركم سلام صباح خير لي بطعمي أنا مسكنكم بطعمي راح لكم غني